بھنوتے ہیں، جو قاتل بن کے آتے ہیں، خلیفہ دوم ہوتے ہیں۔ اللهم صل على محمد وعلى آل محمد۔ صل على جمال محمد، کمال محمد، اعمال محمد، افعال محمد، احوال محمد، اقوال محمد، اخلاق محمد، احباب محمد، الطاف محمد، آثار محمد، ایثار محمد، اسرار محمد، اظہار محمد، معراج محمد، وعلى آل محمد، اصحاب محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ ذوق نال، شوق نال درود شریف پڑھو بھائی۔ اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وصحبه وبارك تسليما كثيرا۔ محترم و مکرم معزز سامعین حضرات، دوستو، بزرگو، مسلمین، مخلصین اور موحدین، اللہ پاک دی توفیق دے نال اللہ کریم نے تہاکوں سب کوں مسجد ٻہݨ دی اللہ پاک نے توفیق عطا فرمائی۔ دعا ہے اللہ تعالیٰ تہاݙا ساݙا ٻہݨا وی اپݨی دربار عالی اندر رضا قبول فرماوے۔ واجب الاحترام، اسلامی سال دا اے چھیواں مہینہ ہے، جیندا ناں ہے جمادی الثانی۔ کئی لوگ جمادی الثانی پڑھدے ہن، لیکن اصل لفظ ہے جمادیٰ، فرادیٰ دے وزن تے فرق ہے۔ جمادی الثانی دا مہینہ ہے۔ اڄ ایندی غالباً تاریخ 16 یا 17 ہے۔ ایں مہینے دی 22 تاریخ کوں خلیفۃ المسلمین، خلیفہ بلا فصل، امیر المومنین سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا یوم وصال ہے۔ اور بڑا عجیب اتفاق ہے، جیڑھے سبب نال اللہ دے پاک پیغمبر دنیا توں رخصت تھئے ہن، ابو بکر صدیق وی ہوں سبب دے نال دنیا توں رخصت تھئے ہن۔ اے وی عجیب اتفاق ہے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام آپ وی بخار نال ہن اور بخار تیز تھیندا ڳیا۔ 14 ݙیہاڑ تک اللہ دے پاک پیغمبر بخار دی حالت وچ رہ ڳئے۔ اللہ تعالیٰ تکلیفاں انبیاء کوں وی ݙیندے، صلحاء کوں ݙیندے، نیک لوگیں کوں اللہ پاک تکلیفاں ݙیندے۔ مالکا، قرآن مقدس پڑھو مالکا، حضرت ایوب علیہ السلام کوں اللہ نے 18 سال تک تکلیف ݙتی۔ تو مسلمان تے تکلیفاں آندیاں رہندن۔ تو حضرت ابو بکر صدیق او وی بخار نال ریہے، جیویں حضور علیہ السلام کوں چلدے چلدے سر درد پئے ڳیا، ابو بکر صدیق کوں وی سر درد پئے ڳیا۔ امی عائشہ صدیقہ سلام اللہ فرمیندن، اڳے وی نبی سئیں بیمار تھیندے ہن، تو حضور علیہ السلام نے میکوں دم ݙساؤ، میں دم پڑھدی ہم حضور اتے، تے اللہ دے پاک پیغمبر شفا یاب تھیندے۔ پکا گھنو، مختصر جیہا دم ہے، ݙکھ اللہ کہیں کوں نہ ݙیوے، اللہ شفا ݙیوے۔ فرمیندن میں پڑھدی ہم نبی سئیں دا ݙسیا ہویا دم، اللهم اذهب الباس رب الناس انت الشافي لا شفاء الا شفاءك۔ اے میں دم پڑھدی ہم، ترے مرتبہ یا ست مرتبہ دم کر کے حضور تے میں پڑھاں تاں حضور دی شفا یاب تھی۔ لیکن اوں ݙیہاڑ میں دم پڑھیا، اللہ دے نبی نے فرمایا، عائشہ، ہݨ بھاویں توں 1000 وار ہی پڑھ، میکوں اللہ نے اختیار ݙتے، دنیا تے رہݨا چاہیں تیری مرضی، تے میرے کول آوݨا چاہیں تیری مرضی۔ عائشہ، میں اللہ دی ݙوجھی ڳالھ کوں میں قبول کر گھدے۔ فخیرت الآخرہ، میں اللہ دی ݙوجھی ڳالھ کوں قبول کر گھدے۔ ہݨ توں دم کر یا نہ کر، میں محمد کریم عنقریب دنیا کوں داغ مفارقت ݙے کے میں دنیا توں چلا ویساں۔ تو خیر، میں بیان کریاں، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ وفات پا ڳئے نے، تو مرض ہک ہا مبارکہ، جیویں نبی علیہ السلام اور اونویں اپݨا حضرت ابوبکر صدیق، گویا کہ اللہ کریم نے ݙوہاں دے اندر اللہ نے اتحاد کوں پیدا کر ݙتا۔ اور پھر خوش نصیبی ابوبکر صدیق دی یہ بھی ہے مبارکہ کہ اللہ نے دنیا توں چلے ونڄݨ توں بعد بھی اللہ نے ابوبکر صدیق کوں جدا نہیں کیتا، بلکہ ہوں روض اطہر اندر جتھاں میرے سوہݨے نبی علیہ السلام ہن، ابوبکر صدیق کوں وفات دے بعد نبی دے پاسے کوں جگہ مل ڳئی۔ ابوبکر صدیق او جوان مبارکہ جیکوں اللہ دے پاک پیغمبر نے فرمایا، افضل البشر بعد الانبیاء بالتحقیق۔ اکثر لوگ خطبے چ پڑھدن مبارکہ، نبی سئیں فرمائے، انبیاء دے بعد پوری کائنات وچوں اگر کوئی افضل تے اعلیٰ مرتبے شان والا ہے تو او میرا یار ابوبکر صدیق ہے۔ اے نبی نے فرمایا، افضل البشر بعد الانبیاء، انبیاء توں بعد ساری کائنات کولوں سب توں اعلیٰ مرتبے والا، سب توں اعلیٰ شان والا، سب توں افضل او کون ہے مبارکہ؟ ٻولو چا ذرا، ٻولو چا، ٻولو چا، کوئی حل نہیں۔ یا مسجد توں نہیں گواہی ݙیسی مبارکہ۔ نبی سئیں دا ٻولے نا مبارکہ۔ او کون ہے مبارکہ؟ ابوبکر صدیق۔ ہک مرتبہ پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم، محفل لڳی پئی ہے، تو حضور علیہ السلام نے اوں محفل اندر فرمایا کہ یار، جیڑھے ویلے میں دین اسلام دا کلمہ میں پیش کیتا نا، میں یار دین کوں پیش کرنا نا، کوئی نہ کوئی دلیل منگدا ہاں۔ صحیح، کلمہ جو پیش کیتی کوئی دلیل ہی ہے؟ ایندا کوئی برہان بھی ہے، کوئی حجت بھی ہے؟ اللہ دے نبی فرمائے، ہر بندے نے دلیل منگی ہے، ہر بندے نے معجزہ منگے، ہر بندے نے برہان منگے، حجت منگی ہے، لیکن اکلا ابوبکر صدیق ہے، جیلے میں کلمہ پیش کیتے کوئی دلیل نہیں منگی، بلکہ جیلے میں کلمہ پیش کیتے، میرے چہرے کوں ݙیکھ کے آہدے، عرفت انہ لیس بوجہ کذاب۔ سوہݨا، جیویں تیرا چہرہ سوہݨا ہے، ایویں تیرا چہرہ کوڑ مارݨ والا میکوں نہیں لڳدا۔ صحیح، میکوں کلمہ پڑھوا کے مار۔ یہ نبی نے فرمایا۔ ہر کہیں نے دلیل منگی، لیکن ابوبکر صدیق دی دلیل، او نبوت دے چہرے، ختم نبوت دے چہرے کوں ݙیکھ، حضور دے چہرے کوں ݙیکھ کے آکھݨ لڳا، اتنا اللہ نے تیرا سوہݨا چہرہ بݨائے، اور میکوں یقین ہے کہ سوہݨا چہرہ کدی کوڑ نہیں مار سڳدا۔ تساں جو کجھ فرمائے وے، سچ فرمائے وے، میرے آقا، میکوں اپݨا کلمہ پڑھاؤ چا۔ تو ابوبکر صدیق نے کلمہ پڑھے، نبی سئیں فرمائے، ابوبکر نے کوئی دلیل میرے کولوں پئی نہیں منگی۔ چلدے چلدے کتاباں وچ موجود ہے، سیرت دی کتاباں وچ اللہ دے پاک پیغمبر میں ٻاہر تشریف گھن ڳئے۔ جنگل بیابان ہا، پہاڑی علاقہ ہا مبارکہ، ہݨ ونڈے کو پہاڑی علاقہ ہے، مکہ ہووے، مدینہ ہووے، نال نال پہاڑ، درمیان وچ وادی ہے، لیکن باہر جو کہ پہاڑ مبارکہ۔ نبی علیہ السلام ڳن، ہک بندہ پہاڑی دے نال ٻکریاں کھڑا کریندا مبارکہ۔ کیا کھڑا کریندا مبارکہ؟ ٻکریاں۔ حضور علیہ السلام کوں خیال ہے، یار اے بندہ ٻکریاں کھڑا چیندے، سویرے نکلدا ہوسی، شام گھر ویندا ہوسی، تے یار متاں ایکوں موقع نہ ہی ملے، تاں میں محمد کریم ایکوں وی تبلیغ تے دعوت پیش کیتی ونڄاں۔ اللہ۔ نبی علیہ السلام اوندے قریب ڳئے۔ تاریخ سیرت دیاں کتاباں اوندا ناں لکھدن ابو رکانہ۔ کیا نام آ رکھا؟ بولو جا، بولو جا۔ ابو رکانہ۔ ٻکریاں کھڑا چیندا پہاڑی دے نال۔ اللہ دے پاک پیغمبر اوندے کول ڳئے۔ اللہ اللہ، نبی سئیں فرمائے، وے ٻکر والا، میکوں ڄاݨدیں؟ انہاں آکھیا، جی ہاں، میں ڄاݨداں، تہاݙا ناں محمد ہے، عبداللہ دے پتر نہیں وے بس؟ نبی فرمایا، جی ہاں، باقی میرا ناں محمد بھی ہے، میں عبداللہ دا پتر بھی ہاں۔ انہاں آکھیا، جی سئیں، ایں حد تک تاں میں ڄاݨداں، اڳوں تے میکوں کوئی پتہ نہیں۔ نبی علیہ السلام نے فرمایا، میکوں انکار نہیں، میں محمد بھی ہاں، عبداللہ دا پتر بھی ہاں، لیکن جیڑھی ڳالھ میں توں کرݨا چاہنا، ہݨ اللہ نے صرف میکوں محمد نہیں بݨایا، بلکہ اللہ نے میکوں محمد الرسول اللہ بݨا ݙتے۔ یعنی نبوت دا تاج اللہ نے میرے سر تے رکھ ݙتے۔ صرف نبوت دا نہیں، بلکہ ختم نبوت دا تاج، کہ میرے بعد ٻیا کوئی نبی نہیں آوݨا۔ میں اللہ دا آخری نبی ہاں، اللہ نے قوم واسطے بھیجے، تو میرا نام ہے محمد الرسول اللہ۔ اللہ اللہ۔ قرآن نے بھی اعلان کیتا، بولا سبحان اللہ۔ اللہ اللہ، میں قربان جاواں۔ اللہ دے قرآن نے اعلان کیتا، فرمایا، قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ اللہ دے نبی نے فرمایا، وے ٻکر والا، اللہ کریم نے میکوں جناب اللہ نے اپݨا رسول بݨا کے بھیجے، قوم دی ہدایت واسطے بھیجے۔ جناب اللہ دا قرآن ذکر نے فرمایا، جمیعا، میں ساری کائنات واسطے نبی بݨ کے آیا۔ ٻئے نبی وی ہن پہلے، کوئی جناب اللہ صوبے دی حد تک نبی ہا، کوئی موضع دی حد تک نبی ہا، کوئی بستی دی حد تک نبی ہا۔ اللہ اللہ، رب کریم نے علاقے تقسیم کر ݙتے ہن۔ فلاں نبی دا علاقہ فلاں جگہ تک ہے، فلاں نبی دا علاقہ فلاں جگہ تک ہے، لیکن اللہ نے میرے متعلق فرمائے، انی رسول اللہ الیکم جمیعا، میں ساری کائنات دا نبی ہاں، حتیٰ کہ عرش والے دا بھی میں نبی ہاں، فرش والے دا بھی میں نبی ہاں۔ اللہ اللہ، چٹے تے گورے دا بھی میں نبی ہاں، 14 طبقے دا میں نبی ہاں۔ بلکہ اللہ دے نبی فرمائے، انا نبی الانبیاء، او میاں ٻئے نبی قوماں دے نبی ہن، اللہ نے میکوں نبیاں دا بھی نبی بݨا کے بھیج ݙتے۔ میں نبیاں دا بھی نبی ہاں، فرش دا نبی ہاں، عرش دا نبی ہاں، ہر شے دا اللہ نے میکوں نبی بݨائے۔ جیویں رب کریم نے فرمائے، الحمدللہ رب العالمین۔ میرے متعلق رب نے فرمائے، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ میرا رب بھی ساری کائنات دا رب ہے، آسمان والے دا رب ہے، زمین والے دا رب ہے، کیڑے مکوڑے ہر شے اوندی مخلوق، اوندی پیداوار ہے۔ اللہ دے نبی فرمائے، رب نے میکوں بھی سارے جہاناں واسطے رحمت بݨا کے بھیجے، نبی بݨا کے بھیجے، بھاویں کیڑے مکوڑے نے، جتنی مخلوق ہے، میں سب دا نبی ہاں پیا۔ آکھو نبی ساری کائنات۔ کون بدبخت ہے نبی کوں اپݨے ورگا؟ اتنا شان اللہ نے نبیاں کوں بس بݨا ݙتے۔ ساری کائنات قربان۔ اللہ اللہ۔ مصطفیٰ دا شان ودھ سارے نبیاں کولوں ودھ۔ ٻئے نبی قوماں دے نبی، ساݙا نبی نبیاں دا بھی نبی۔ آدم علیہ السلام دا نبی، ابراہیم علیہ السلام دا نبی۔ اللہ اللہ۔ جیڑھے ویلے ڳل بات اللہ دے نبی سئیں کیتی، فرمائے نے، میں اللہ دا نبی ہاں۔ آپ نے فرمایا، توں وی کلمہ پڑھ، متاں تیکوں موقع نہ ملے، ایں واسطے میں تہاݙی تے نال تیرے کول آیا ہاں۔ نبی سئیں کوں حرص آ، میں کہیں شے دا حرص آ، تو اے بندہ جہنم کولوں بچ کے تے جنت دے باغ دی سیر کرے۔ ساکوں حرص ملکہ، ساکوں حرص دنیا دا، مال دا، کوٹھیاں بݨاوݨ دا، جائیداداں بݨاوݨ دا، سب کیتے گرا۔ قرآن دے، ما عندکم ینفد وما عند اللہ باق۔ جیڑھا کجھ تیرے کول ہے سب فنا تھی ویسا، تے جیڑھا میں اللہ دے کول بھیج ݙیسیں اعمال صالحہ، او باقی ہے، او تیکوں مل ویسا۔ تیکوں میکوں حرص دنیا بݨاوݨ دا، ٹاؤن بݨاوݨ دا، کالونیاں بݨاوݨ دا، جائیداد بݨاوݨ دا۔ ایمان نصیب تھیوے کہ نہ تھیوے مالکا۔ اڄ وی ݙیکھو کئی لوگ پاکستان دے کھرباں پتی، کھرباں پتی، ارباں پتی، کھرباں پتی، کروڑاں دے مالک ہن۔ اللہ اکبر۔ لیکن جناب اللہ مندے کتے مولوی، جو مولوی بے ایمان مالکا۔ مولوی کھادی ونڄن، کھادی ونڄن پاکستان۔ اے مولوی صاحب کول ہے کیا مالکا، سوا قرآن دے ٻیا کیا ہے مالکا؟ میں تاں بعض دفعہ اللہ دی قسم سے روندا، میں اللہ ساکوں بندہ پلا ݙے، اللہ ساکوں چاہ نہ پلا ݙے۔ ساݙے کول تاں اتنے نہیں ہوندا مالکا، بعض کول۔ دہشت گرد فتویٰ مولوی تے کھڑے، جیڑھا قرآن پڑھے۔ اصل دہشت گرد تاں اے ہے، جیڑھے ملک دا پیسہ لٹی ٻیٹھے مالکا۔ کھادی ٻیٹھے، کھرباں روپے بینک اچ پئے ڳیا۔ ولا وی بے ہوش ودن، بے ہوش تھی ودن۔ نہ نماز نصیب ہے، نہ قرآن نصیب ہے۔ اللہ اللہ۔ میں پہلے وی ݙسا ہوں، ٻاہر مجھے ڈاکٹر فوت تھئے، 4 ارب نہ، 4 کروڑ روپے اوندے بینک اچ پیا ہا۔ اگلی واری جا تے میں ڳیا تاں معاف فرماوے۔ اللہ اللہ۔ ہے او پیر مالکا، کیا ہے مالکا؟ پیر ہے، دا پیر ہے۔ 40 لکھ اوندی صرف زکوٰۃ بݨی مالکا، زکوٰۃ۔ ایݙی ڳالھ اݙی ہوئی کیا نہیں مالکا۔ دولت مند ہن، پیسے والے ہن۔ لیکن اللہ دی قسم ہے، دین نصیب کائنی، قرآن پڑھݨ نصیب کائنی۔ اے وی اللہ نے غریب کوں ݙتے مالکا۔ جیڑھے بھمدے ہی نے مالکا، مولوی دے بندے، مولوی دے بندے۔ پیو مر پووے ول مولوی سݙو جنازہ پڑھاوے نا، توں آپ چا پڑھا مالکا۔ توں دولت مند ہیں، توں تاں مولوی کوں پڄے نہیں، مندے کھڑے۔ پڑھا نا جنازہ پیو دا، پتہ لڳ ونڄے مالکا۔ پیو کوں دھوا نا، غسل ݙے نا مالکا۔ ہݨ آکھے مولوی کوں سݙو، مولوی آوے، غسل او ݙے، جی اتھاں کفن دا ہی پتہ کائنی مالکا۔ لکھیں کروڑاں دا مالک ہے، اللہ واللہ۔ نہ ایندے کول قرآن ہے، نہ ایندے کول حدیث ہے مالکا۔ بے نماز آدمی جیکوں نبی سئیں فرمائے، جیڑھا بے نماز ہے، اللہ دے نبی فرمائے، او لعنتی بندہ ہے، لعنتی بندہ ہے۔ اوندے رب دی رحمت آوݨی کائنی مالکا۔ اساں لعنتی بندے دا احترام کریندے ہیں مالکا، مولوی دا احترام نہیں کرنا مالکا۔ ایم پی اے، ایم این اے ہے، دولت مند ہے، نواب آدمی ہے، جیڑھا سئیں سردار صاحب، سئیں مخدوم صاحب، سئیں فلانا صاحب، ڈھینگرا صاحب، پتہ نہیں کیا کیا، اچھی عزت کے نوں۔ اللہ دے نبی فرمایا تاں لعنتی بندہ ہے، ایں لعنتی کوں اٹھی تے سلام کھڑا کرے۔ استقبال کریاں، علماء دا کریاں، قرآن دے حافظ دا کریاں، قرآن دے قاری دا کریاں، ایندے سینے وچ اللہ دا قرآن ہے۔ ایندی عزت کر، ایندی۔ ایں بے ایمان دی دولت کوں ݙیکھ کے عزت نہ کر۔ اگر ایندی عزت نہ کی تو سئیں فرمائے جہنم۔ اس واسطے خیال کیتا کرو۔ اساں سمجھدے ہوں کوئی معزز بندہ ہے، جیڑھا بے ایمانیاں کرے، لوگیں دے حق کھا کھا کے، غریبیں دے خون چوس چوس کے دولت کٹھی کرے مالکا۔ تو نبی علیہ السلام کوں دولت دا حرص نہ ہا، نبی سئیں کوں تیݙے میݙے ایمان دا حرص ہا۔ نبی سئیں فرمائے، پہاڑ تے ٻکراں کڈھدے، متاں کوں موقع نہ ہی ملے میری محفل اچ آوݨ دا، یار اتھائیں کوں کلمہ پیش نہ کیتی۔ اللہ دے پاک پیغمبر جیلے حضور نے اپݨا تعارف کرائے، اللہ دے نبی فرمائے، کلمہ پڑھ۔ آکھݨ لڳا، سئیں ڳالھ ایویں ہے، تساں ڄاݨدے وی ڄاݨدے، میرا ناں ہے ابو رکانہ، تے میں عرب دا پہلوان مشہور ہاں۔ لوک آہدن توں، تیرے اندر 500 بندے دی طاقت ہے، 500 بندے۔ آکھݨ لڳا، کلمہ تاں پڑھداں، لیکن میں پہلے میݙے دلیل کوں سݙ گھنو۔ دلیل، اللہ۔ سئیں فرمائے، کیا دلیل ہے؟ آہدے میں عرب دا پہلوان ہاں، 500 بندے، میݙے نال کشتی لڑ چا، میݙے نال بھڑ پو، کشتی لڑ چا، اگر توں جو میکوں چاہا، آکھݨ لڳا، کلمہ ہی پڑھساں چا، تے 10 ٻکریاں انعام ہی توں ݙیساں۔ ہݨ ایمان ݙسا، نبی کشتی لڑݨ تاں نہیں آیا۔ ہیں؟ نبی کشتی لڑݨ آیا؟ او اپݨے دل نال کرے۔ ٹھیک ہے کہ میں کلمہ پڑھدا، لیکن شرط ایہا ہے جو میݙے نال کشتی لڑ، پہلوانی کر، تے میں تاں سمجھساں جو میکوں توں ڈھا ڳیوں تاں ول میں سمجھساں واقعی توں نبی وی ہئی پیا، تے ڈھا ڳیوں تاں کلمہ ہی پڑھساں چا، تے 10 ٻکراں انعام وچ تیکوں نال ݙیساں چا۔ نبی سئیں فرمایا، میکوں ٻکری دی لوڑ کائنی، میکوں تیݙے ایمان دی لوڑ ہے۔ اڄ لوک آہدن ایمان کیا ہے؟ اور جی کون ایمان؟ دنیا کٹھی کری ہے، حرام، حلال، بھاویں دین دا حق ہووے، قابل مرتبہ۔ اللہ اللہ، اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا، آوو میاں کشتی لڑدا۔ سبحان اللہ۔ اب نبی بہادر ہوندے۔ نبی کون سے مرد؟ ہاں، نبی بہادر ہوندے۔ أورع الناس، نبی متقی ہوندے۔ أشجع الناس، اماں سئیں فرمیندی ہے، میرا محمد کریم سئیں سارے لوکاں کولوں بڑا بہادر۔ اللہ دے پاک پیغمبر فرمایا، آ میاں کر کشتی، لیکن ایک ڳالھ کر، وعدہ تیرا پکا ہو، اگر میں ڈھا ونڄاں تاں کلمہ پڑھسیں؟ ویسے تو وعدہ پکا ہے۔ یا تاں بندہ پہلوان دا قول ہے، پہلوان دے قول وی نہیں ہوندے، سݨا پکے ہوندن۔ اے سارے لوک جھوٹ مار ویندن۔ اے ایم پی اے، ایم این اے ووٹ دی خاطر آندن، جھوٹا مار ویندن، کوڑے وعدے کر ویندن۔ سوہݨا، میں جیڑھی ڳالھ کریندا، پکی پیا کریندا۔ اگر توں میکوں ڈھا ݙیو، کلمہ ہی پڑھساں، ٻکرے ݙیساں۔ اپݨا جتنے دے وعدے وی سچے ہوندے مالکا، کوڑے نہیں ہوندے مالکا۔ اساں مولوی کئی ویلے وعدے خلاف کر ڳئے، کوڑ مار ویندوں مالکا۔ لیکن انہاں آکھیا، میں پہلوان ہاں، تے پہلوان جیکوں قول ݙیوے، او قول ہوندے، پکا ہوندے۔ اللہ دے نبی علیہ السلام فرمایا، آ ول میاں کشتی لڑدیں تاں میں محمد لڑدا، لیکن ڳالھ اگر میں تیکوں ڈھا ونڄاں تاں کلمہ ضرور پڑھسیں۔ آہدے جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کلمہ پڑھساں، اگر میکوں ڈھا ڳیوہے۔ اللہ اللہ، حضرت ابو رکانہ پہلوان آہدے، میں جناب دا ݙنڈا مارݨ شروع کر ݙتا، او جیویں پہلوان ݙنڈا مارے، ݙنڈا مارݨا شروع کر ݙتیاں۔ اللہ اللہ جناب لوے ݙنڈا کھڑا مریندے۔ اللہ دے پاک پیغمبر اپݨے مقام تے بڑے سکون دے نال کھڑن تے، اپݨے مقام تے آرام نال کھڑن تے۔ آہدے سوہݨیا توں وی ݙنڈا ماریا۔ اللہ اللہ پہلوان تے ݙنڈا مریندن۔ اللہ دے نبی علیہ السلام فرمائے، توں ݙنڈا مار، جتنا ݙنڈا مارے مار ڳئے۔ میں محمد سکون نال کھڑا تھیا، میں محمد اپݨے مقام توں حرکت وی نہ کریندا۔ میں جیڑھی جاہ تے کھڑا، کھڑا تھیا۔ ابو رکانہ آہدے کائنات والو، میں ݙنڈے مارݨا شروع کر ݙتے۔ اللہ اللہ، ایویں پھر تے میں دوڑدا ڳیا، ول ایویں میں بھڄدا ڳیا۔ میں کہ سوہݨے نبی تے حملہ کراں، نبی کوں ڈھا گھتاں، ایویں جناب لا بھڄدا آیا۔ اللہ اللہ، حالی میں جناب لا 10 قدم پچھوں تے ودھم، اللہ دے پاک پیغمبر کجھ پڑھݨ شروع کر ݙتے نے۔ آپ نے فرمایا، الله لا إله إلا هو الحي القيوم، لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض، من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم، ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء، وسع كرسيه السماوات والأرض، ولا يؤوده حفظهما، وهو العلي العظيم۔ اللہ دے نبی نے قرآن اپݨا، سبحان۔ نبی نے کیا پڑھے مالکا؟ بولو چا، بولو چا۔ نبی نے کیا پڑھے مالکا؟ نہ پڑھدو قرآن مالکا؟ ٻالیں کوں پڑھیندو؟ ہݨ تاں ماواں ہی مر ڳئن مالکا، جنہاں کے ٻالیں دا منہ دعا تے۔ اگر ونڄ ٻچہ مسیت ونڄ استاد کوں قرآن دا سبق۔ ہݨ تاں ماواں ہی مر ڳئن، ہݨ تاں سکول دی تیاری۔ لوک فیساں بھریندن۔ ڈبل ڈبل فیساں بھریندے۔ اللہ اللہ، میرا پتر ڈگری حاصل کرے، انگلش پڑھ کے مالک۔ او ماں ہی مر ڳیا مالک۔ صبح تھی ڳئی، ناشتہ تیار، وردی تیار۔ ٻاہروں پیو کھڑے پیا، سائیکل موٹر گھن تے، کار گھن تے کھڑے، جلدی کرو، ٻال کوں میں سکول پڄی ونڄاں۔ پر مسلماناں حیا کر، کݙی ٻال کوں مسیت پڄی مالک، کݙی دینی مدرسے پڄی، ہئی توں مسلمان۔ ہئی نبی دا کلمہ پڑھݨ والا۔ اے قرآن تیری ساݙی خاطر ہے، میرا بڑا خاطر۔ تیری ساݙی رہنمائی واسطے ہے۔ قرآن ہدایت بݨ کے، هدى للمتقين۔ اللہ فرمائے ہدایت ہے، ہدایت، هدى للناس۔ ساری کائنات واسطے اساں قرآن کوں ہدایت بݨا چھوڑے۔ قرآن والے پاسے توجہ کر ماسٹرا۔ ہݨ کئی کئی لوک تاں آہدن یار قرآن خود ساکوں چس ہی نہیں آندا۔ مزید بس نوجوان سب کیا چس ہے قرآن؟ اور بھی کیا پتہ ہے قرآن؟ کی چس ہے؟ اے شرابی کوں قرآن کیویں چس ݙیسی میرا مالک؟ اے زانی دیوث دلے بے ایمان کوں قرآن کیا چس ݙیسی؟ جوئے کھیݙݨ والی قوم کوں قرآن کیا چس ݙیندا؟ قرآن چس ݙیندا ہا، جلال الدین بخاری کوں ݙیندا۔ قرآن چس ݙیندا ہا اللہ دے ولیاں کوں۔ اللہ دے نبی ساری رات قرآن پڑھدے ہن۔ رب سئیں فرمایا، یا ایھا المزمل قم، سوہݨا تھوڑا پڑھیا کر، ادھ ادھ رات تک کھڑ ونڄیں، تیرے پیر سُڄ ونڄن، اللہ دے میرے کول برداشت نہیں۔ توں تاں فلماں تے ٻیٹھی ڳیا۔ ہندو لڑکی دے ڈانس، ننگے ڈانس ݙیہدا ٻیٹھے۔ خوش تھیا ٻیٹھے مسلمان۔ وے خیال کر وے، نبی کوں شرمندہ نہ کر، نہ کر۔ اے ڈانس ݙیکھے کر، نہ کر۔ ہندو لڑکی دے ڈانس۔ میں ہک دفعہ تقریر کیتی شور کوٹ دے اندر، ضلع جھنگ ہے۔ رات the time, رات تقریر ہئی۔ ساتھی اڈے تے پہنچا ڳئے۔ جیڑھے میں بس تے ٻیٹھم، بس دا ناں المدینہ بس سروس۔ کیا ناں مالکا؟ المدینہ۔ سبحان اللہ، ناں بڑا پیارا ناں۔ جیڑھے اندر ڳیا، باقاعدہ وی سی آر لڳا کھڑا، ہندو لڑکی ڈانس کریندی، ڈانس۔ لکھیا کھڑا المدینہ، المدینہ بس۔ مدینے والے ایہو کوں فرمایا جو ہندو لڑکی ڈانس کرے۔ تے ٹائم آ میرے مالکا 1 دے بعد ہی، اس میں الگ الگ ٹھیک ہے۔ تے نواں نواں دور آ، میں روکیو، میں کہا، میاں مہربانی کر، بندہ ویلا ہے، ایکوں بند کر قرآن۔ میں کہا، مولوی آ، انجام دے چاہن پچھے کڑی نہ دیجو۔ اللہ دی قسم ہے، کݙے ہوئے کوں کرایہ واپس کر لو، ایکوں لا چھوڑ۔ اے مولوی کوں لا چھوڑ۔ اے کیسٹ ساݙی بند نہیں تھی سڳدی، ہندو دی لڑکی دا ڈانس گھٹ تھی۔ اسیں ہک دی خاطر سارا سوال ہو جانا۔ توں کیا مسلمان؟ کیا تیرا اسلام ہے؟ آہدے نبی سماعت، تیری نبی سماعت کرے۔ بے ایمانا، جو تاں سی قبر دے تیرے قبر تیرے کوں پچھدی مار کر۔ جو تیں قرآن کوں چھوڑ ݙتے، قرآن پسند نہیں کیتا، اللہ دا نبی تیرے واسطے قرآن گھن آئے۔ ہݨ تک گھر وچ قرآن پیش یا پڑھدا ہی کوئی نہیں۔ ہک دور ہوندا، عورتاں مرد مقابلے کر، مرد آہدا میں تیرے کولوں ڈھیر قرآن پڑھ کے سݨداں، بیوی آہدی میں تیرے کولوں ڈھیر، ہݨ تاں انڈیا دی فلم نہ ݙیکھ، کوئی نظر کیا نہیں۔ اللہ اللہ، دعا کر اللہ قرآن والی چس ݙیوے مالک۔ قرآن چس والا ہا۔ ہݨ تاں پیریں دے گھروں ہی قرآن نکل ڳئے مالک۔ پیریں کول قرآن ہے۔ بھنگ، نشے، جتنا گندیاں چیزاں آکھن غلط چیزاں، بے پردگیاں، سب بھی نہیں ملتا۔ حالانکہ سید دی پہچاݨ ہئی، سید سجدہ ہے نال سجدے دے، تے بن سجدوں سید سجدہ نہیں۔ اے سارا جہان قرآن کوں چھڈ جاوے، اڳوں سید قرآن توں بھڄدا نہیں۔ سید دی پہچاݨ ہی قرآن ہی مالک، اور قرآن کیسی؟ ہݨ تاں بھنگیں، نشے، اللہ معاف فرماوے۔ اے بھی ضروری کائنی مالکا، ضروری نہیں سید ہووے، پیر ہووے، تے رب دی ݙتی ذات رب جے کوں ݙیوے چا۔ جیڑھا میں لکھے نا، خیر پور ٹامیوالی قوم دا ٻگھاڑ ہے مالکا، ناخدا بخت۔ جیڑھے خواجہ نور بھاری فوت تھئے، حیران تھئے، جنازہ او بندہ پڑھاوے جیندے کولوں عصر دا چار سنتاں قضا نہ تھیا ونڄے۔ کھرل پیر دی گدی ٻیٹھی ہے، گیلانی ٻیٹھن، بخاری ٻیٹھن، قریشی ٻیٹھن، سادات ٻیٹھن، لیکن جرات نہیں۔ مجمع کوں بندہ اٹھے، یار ناں میݙا خدا بخش ہے، تھیندا قوم دا کمبھار ہاں۔ حضرت جناح دا خطرہ ہے، الحمدللہ، او تے فرما ڳن، عصر دا شعر سݨساں، میݙے کولوں کݙی مستحب وی قضا کوئی نہیں۔ اللہ، ضرور نہیں شیخ ہو، رب دی ابتدا جی کوں ݙے۔ او بڑا مہربان، جی کوں ݙے، چھکی قوم کوں ݙے۔ خیر میرے دوست بزرگو، میں بیان کرم، اللہ دے پاک پیغمبر نے قرآن پڑھے۔ ابو رکانہ دے میں بھڄدا آیا، خالی میں 10 قدم چم توں تھی، میں ٹھٹھا مار کے تلے ول پیا، تکڑا لحظہ میں بے ہوش تے رہ ڳیا۔ تھوڑے لحظے دے بعد میکوں ہوش آئے، اللہ اللہ تے میں اٹھیا، میں کہ سوہݨیا، سوہݨیا، میݙا قدم پھسل پئے، میں جناب تلک پیا سوہݨیا، اس وقت میں ڈھہہ ڳیا، سئیں مہربانی کر دوبارہ کشتی لڑ چا۔ اللہ دے پاک پیغمبر کن ڈھا ڳیوں، اللہ اللہ کلمہ وی پڑھساں چا، اڳے 10 ٻکرا کے مڑ 20 ٻکرا وی نال ݙیساں۔ بھلا دوبارہ کشتی لڑ۔ نبی علیہ السلام فرمایا، آ میاں کر، دوبارہ لڑنا چاہیے، آ میں لڑ۔ ہݨ رکانہ دے ول جناب اللہ میں تیل شیل لاوݨ شروع کر ݙتا۔ مونڈھے کوں مکھݨ جناب اللہ ہر طرح، پوری طرح فل میں تیاری کیتی۔ اللہ اللہ کی میں بھڄدا آیا، بھڄدا آیا۔ جݙاں میں قریب تھیا، نبی سئیں اپݨی ساٹھ والی انگلی جو میرے مونڈھے کوں لئی نے، اتھیں جو ٹھٹھا، ایویں معلوم تھیندا جیویں کوئی پہاڑ کوں چڑھ کے ماردا۔ ڈھہ ڳیا۔ تکڑا لحظہ میں بے ہوش تھی ڳیا۔ بھلا ہوش اچ آیا۔ نبی سئیں فرمایا، حال سݨا۔ ہݨ تاں کلمہ پڑھ، ہݨ تاں میں ڈھا ڳیا۔ ارے یا رسول اللہ، کلمہ پڑھاؤ، کیا کرنا، سبحان اللہ۔ قسمت والا بندہ نہ۔ نبی سئیں خود کلمہ پڑھائے، اتنا خوش نصیب بندہ۔ جی کوں نبوت نے، ختم نبوت نے کلمہ پڑھائے۔ اللہ دے نبی فرمائے، ول پڑھ چا لا الہ۔ تسی پڑھو چا مارکا۔ اڄ کل لوگ یہ ورد نہیں کردے مارکا۔ اڄ کل دنیا، دنیا، روکڑا، روکڑا، پیسہ، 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 پیسہ۔ فلانا، فلانا، او امیر بݨ کے میں پچھوں نہ تھیا۔ فلانے کوٹھی بݨا کے ݙتی۔ ہݨ ݙیہدے ٻیٹھے ٹماٹے، کوٹھے والے ٹماٹے۔ یاد ہے تک یار لوگ پیسے کر کے کام کرتے، ہݨ بچے محنت کرتے، پچھلے پچھلے۔ اللہ اللہ قربان پڑھ جا۔ لا الہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، حسبی ربی جل اللہ، ما فی قلبی غیر اللہ، نور محمد صلی اللہ، لا الہ الا اللہ، لا الہ۔ ساݙے بزرگان پیر عبدالکریم شاہ مرحوم ڈیرے غازی خان والے اکثر طور تے ذکر کریندن، فرمیندن، اول آخر ہے اللہ، ظاہر باطن ہے اللہ، حافظ ناصر ہے اللہ، لا الہ۔ اللہ دے ولی کول ویسے، اتھے مراد دا ذکر۔ ہݨ عربی کوں معلوم تھی، ہݨ تاں طویل، طویل۔ ہݨ تاں بندہ ولی کوں سمجھدا ہے، جیندا طویل چل پوے۔ اگر میں ڳئی کہیں کہ پایا، ہک علاقہ ہے شاہ سلطان، اوندے نال کر کے اللہ معاف فرماوے۔ پیر ہے، نہ اوندی داڑھی ہے، نہ اوندی مچھ ہے، نہ کوئی شے، نہ او نماز پڑھدے۔ نمبر کنا اوندے مالک، تویز واسطے نمبر کنا۔ 6 6 گھنٹے پوری پوری دیہاڑ انتظار۔ جیویں ڈاکٹر نمبر تے پڑھ، نمبر۔ دنیا پاگل تھی کے مر۔ تیکوں 50 روپے ݙیوے، پھکا مل ہوئے۔ 100 کنوں گھٹ کائنی گھندا، اوویں لوک ہزاراں ݙیندے پئے۔ اللہ۔ ہݨ اساں سمجھدے ہیں پیر کوں جیڑھا تویز چلے، جیڑھا تویز دا کم کرے، کاروبار کرے۔ اڄ کل تے بزنس بݨ کے تویز ہے تاں بزنس بݨ کے کاروبار ہے، بس۔ جیڑھا سچی ڳالھ کرے، تے پیراں دا پتر۔ نہ بھئی نہ۔ اللہ دے ولیاں کول ونڄ، جیڑھے اللہ دا ذکر کرن۔ ضروری سید ہوئے تے۔ میں رات ہی لوں آیا، ضلع لیہ کنوں آیا۔ اتھے ہک بزرگ ہے خواجہ غلام حسن سواگ، اپݨا رحمۃ اللہ۔ قوم دا سواک ہے مارکا، قوم دا کیا ہے مارکا؟ قوم دا سواک ہے۔ عطاء اللہ صاحب بخاری رحمۃ اللہ دے کول ونڄ پڑھنا صاحب دا دعا کرنا۔ بلکہ عطاء اللہ صاحب بخاری بعض دفعہ اوندے پیریں کوں پکڑ کے گھٹا لے ڳیا۔ عطاء اللہ صاحب بخاری۔ ہݨ اے بخاری کہ او قوم دا سواک مارکا، قوم دا کیا مارکا؟ کوئی بخاری کائنی، کوئی قریشی کائنی، کوئی سید کائنی جناب اللہ، کوئی کھرل پیر کائنی، قوم دا سواک ہے مارکا۔ اللہ اللہ دا ولی اپݨا، سبحان اللہ۔ پیر مہر علی صاحب گولڑے والا اور اے لوگ ݙوہیں کٹھے مارکا، خواجہ غلام حسن سواگ رحمۃ اللہ، اللہ اللہ، جنگل اچ ڈھانڈے ٻکراں چراوے، کیا کردا مارکا؟ ہݨ ساکوں پیر تے ٻکراں چراوے، اڄ تاں پیر اللہ معاف فرما۔ او تاں ٻوہڑ واسطے مریدا، میں نے ککڑی کھادی ٻیٹھے مارکا۔ اڳلی رات میں جا پیا، ہک پیر جنا میں نے کیتا ہے مسور والوں بندہ نہ۔ بس جناب، نال ہک ٻال کے ودا۔ بس جناب نے کہ یار، میرا ٻال ہے جو لیلی ساکوں ݙے جا۔ بولے، نہ، کوئی مجھے ٻکری مار۔ اڄ کل پیر تاں ایہو کوئی ٻوہڑ ہوندی۔ لیکن حیران تھیسو، پیر ٹھیک ہے، جنگل وچ ٻکراں کھڑا کرے۔ اوندا ناں کیا ہے؟ خواجہ غلام حسن سواگ رحمۃ اللہ۔ لکھ کروڑ دے مالک۔ اللہ اللہ، جوان ٻکراں کھڑا کریندے۔ ترائے سکھ آئن، آندے پن ترائے سکھ۔ چٹیاں ݙاڑھیاں۔ ماشاءاللہ بھی آندے پن بھائی سکھ۔ ذرا خیال کریسو، بندے دی خدمت کریسو۔ اللہ پاک رزق وچ برکت فرمائے۔ وری ایہو کجھ پکڑ جمع مار کے اللہ جناب دے گی۔ پچھوں بندے اولاد کیا کل چھڑے انہیں کی مارکا۔ میں تاں روز ݙیہدا بندہ، اولاد دے حالات ݙیہدا بندہ۔ اللہ معاف فرماوے، اللہ معاف فرماوے، اللہ معاف فرماوے۔ تے کل پرسوں جیڑھی رات میں بندہ روندا ہے، سکے پتر نے پیو کوں کہاڑی نال کھڑ کے پھٹنا پھٹ گیا جائے، ٻانہہ پھٹی پئی، لت پھٹی پئی۔ روندا ہا مارکا۔ اے اولاد واسطے کٹھی ودا کر دی مارکا۔ نامرادا، اے اولاد کوں جہنم گھن ویندا۔ قرآن نے اولاد کوں فتنۃ، اللہ دی آزمائش بݨ ڳئے۔ اے اولاد دی خاطر کٹھا نہ کر، کجھ اپݨے ناں تے ݙے ونڄ، اللہ تعالیٰ دے ناں تے۔ اللہ سئیں فرمائے، ولتنظر نفس ما قدمت لغد۔ او جیڑھی کل قیامت آندی پئی نا، اوندے واسطے وی کجھ سامان جوڑ چا، کجھ اڳاں بھیج چا مارکا۔ بندے دی خدمت کریسو، انشاءاللہ اللہ پاک اجر عطا فرمائے۔ خیر، ڳالھ یاد ہے نا مارکا، خواجہ غلام حسن سواگ۔ ٻکراں کھڑا کریندے، ترائے سکھ ہن، تے سکھیں دا ݙاڑھیاں ہوندے۔ کیا کردے مارکا؟ میں سندھ رہ ڳیا، ݙیکھ آیا۔ انہیں دی ݙاڑھی ہوندی۔ میں پچھیا، سکھو ݙاڑھی کیوں ہے؟ آکھے ساݙے گرو نانک دی ݙاڑھی ہئی، ایں واسطے اساں اوندی اتباع کر کے ݙاڑھی رکھی۔ او تاں ہندو ہن مارکا۔ اڄ وی کئی ہندو او دھوتی پہنن تے لانگ کڈھن، لانگ۔ اے قرآن دے اندر مارکا لانگ کڈھن۔ کیوں؟ انہیں آکھیا ساݙا کرشن ایویں دھوتی پیندا، لانگ کڈھن۔ کاش او مسلمانا، توں وی نبی والی وردی پاویں، نبی سوہݨے والی ݙاڑھی رکھاویں۔ خیر بہرحال، خواجہ غلام حسن سواگ رحمت اللہ تعالیٰ کھڑے اتے، ترائے سکھ ہن، چٹیاں ݙاڑھیاں جناب لا کے پچھدن خواجہ غلام حسن سواگ کولوں، ہیں سئیں کروڑ دا رستہ تاں لا چا۔ کروڑ کوں کیا رستہ ویندے؟ اللہ اللہ، خواجہ صاحب فرمائے، کروڑ دا لاواں یا توڑ دا لاواں؟ بزرگ دے کلام وچ بڑا، کروڑ دا لاواں یا؟ کہ ٻڈھا بندہ ہی مذاق کرے، اساں کروڑ دا پچھیں توں توڑ دا۔ آکھے چھڈیاں، مذاق میں نہیں کھڑا کریندا۔ کروڑ دا پچھے وے، 1 کروڑ دا رستہ ملے۔ ایویں چند قدم اڳوں تے ڳئے تے بزرگ دی کلام دا اثر تے ول واپس آ ڳئے۔ بابا، کروڑ دا رستہ لئی تاں ٹر پیسے، حضرت توڑ دا رستہ لا سکدا، سبحان اللہ۔ خواجہ غلام حسن سواگ ول فرمائے، اللہ اللہ، جے توڑ دا رستہ پڑھݨا تاں ول پڑھو چا لا الہ، پڑھ جا، پڑھ جا، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، اول آخر ہے اللہ، ظاہر باطن ہے اللہ، حافظ ناصر ہے اللہ دا دوزخ انسان۔ حفاظت۔ اور کئی لوگ میں ݙیہدا ودا، بڑے بڑے مکان ہن، لکھاں دے مکان، اتے کالیاں کنڈیاں۔ بھئی کس واسطے؟ کہ یار متاں ملاں ٹپے، متاں کوئی حاجی ٹپے، متاں نظر چا مارے، متاں مکان کوں ݙال سٹے۔ کالی کنڈی رکھی کھڑاں جو میݙا مکان بچ ونڄے، میݙا کالی کنڈی مکان بچیسی؟ عقیدہ بݨا، عقیدہ بݨا۔ تبلیغ جماعت، سب کچھ اللہ سے ہونے کا یقین، مخلوق سے کچھ بھی نہ ہونے کا یقین۔ سب کچھ اللہ کون ہے مالک؟ منݨ نہیں۔ تے کالی کنڈی تے یقین چا کیتی۔ بی بی منجا نہ قرآن تے یقین کیتی، نہ نبی دے فرمان تے کیتی۔ اڳلا جملہ پڑھ چلو مالکا، پڑھاں چا مالکا؟ کیا خیال ہے مالکا؟ اڳلا جملہ آکھاں چا مالکا؟ منݨ کیا ہے؟ دل دل کوں چمدا کھڑے، نسی منجا ابوبکر صدیق کوں پݨدا کھڑے۔ کون ابوبکر؟ میں ݙٹھے نبی مکے وچ صدیق نال ہے، نبی مکے توں سفر کیتے صدیق نال ہے، نبی غار ڳئے صدیق نال ہے۔ آہدے ترے راتاں ترے ݙیہاڑاں نبی کوں جھولی پاتی ٻیٹھے۔ ابوبکر صدیق دے لفظ پڑھاں چا مالکا۔ ابوبکر جھولی چا کے آہدا ٻیٹھے، لم يخلق الرحمن مثل محمد، لم يخلق الرحمن مثل محمد أبدا وحقق أن لا يخلق۔ ہݨ تیکوں تاں عربی نہیں آندی مالکا، توں تے انگلینڈ دا کھاندا ہئیں، تیکوں جناب عربی نہیں آندی۔ اللہ اللہ ہک ترجمہ کیتے شاعر نے، ابوبکر صدیق جھولی پا کے آہدا ٻیٹھے، آہدے دل نبی دے نظارے کولوں رڄدا ہی نہیں۔ بھائی زور دا سبحان اللہ کہو۔ مٹی دی کندھ نہ بݨ کے ٻہو مالکا۔ اللہ اللہ۔ جناب اللہ سارا ابوبکر ٻیٹھے، دل نبی دے نظارے کولوں رڄدا ہی نہیں۔ وے سوہݨا تیرے جیہاں، وے سوہݨا تیرے جیہاں دنیا تے لبھدا ہی نہیں۔ وے سوہݨا تیرے جیہاں، وے سوہݨا تیرے جیہاں دنیا تے لبھدا ہی نہیں۔ اللہ اللہ کمیٹی مسیت دے دوستو، قربان جاواں، اے پہرے دار بݨیا ٻیٹھے۔ میرے سوہݨے نبی فرمایا، ابوبکر، توں پہرے دار ہئیں، ترے راتاں ترے ݙیہاڑاں، میں محمد قیامت تک روضے تے پہرے ݙیندا رہاں۔ ستا پئے روضے مر ڳئے۔ کوئی کڈھوا سڳدے مالکا؟ وس لڳی تاں کڈھا ݙکھا۔ ہݨ تاں نبی دے پہلو ستا پئے مالکا۔ ستا پئے مالکا۔ کمتر مرحوم دے شعر یاد آ ڳئے، پڑھاں چا مالکا؟ کمتر قوم دا مصلی آ مالکا، قوم دا کٹاݨا۔ قوم دا مصلی، قوم دا کٹاݨا۔ 750 نعت شان صحابہ تے لکھے۔ پپلاں سارے جگہ ہے میانوالی دے علاقے پر۔ میں اتھاں وعظ کراں نا، تے میں جݙاں وی وعظ واسطے ونڄاں نا، میں کمتر مرحوم دی قبر تے وینداں مالکا۔ 5 منٹ ٻہو نا اتھیں، اللہ دی قسم، ایویں معلوم جنت دی خوشبو پئی ہوندی ہے مالکا۔ قوم دا مصلی آ، کٹاݨا آ مالکا۔ نہ کوئی گیلانی آ، نہ کوئی بخاری آ۔ قوم دا مصلی کٹاݨا، 750 نعت لکھے۔ سݨاواں تاں مالکا کی آکھے کمتر۔ اللہ اللہ کمتر آہدے، بݨ یار نبی دے یاراں دا۔ صحابہ نبی دے یار ہن، آپاں نبی دے یار دے کام۔ صحابہ نبی دے نوکر ہن، آپاں صحابہ دے نوکر بݨ ونڄوں۔ اہل بیت دے نوکر بݨ ونڄوں۔ اساں اہل سنت ہیں، صحابہ دے بھی نوکر ہیں، اپݨا حسین دے بھی نوکر ہیں۔ اس واسطے کمتر مرحوم آہدے، بݨ یار نبی دے یاراں دا۔ بݨسو نبی دے یاراں دے۔ جو زمانہ مر چپ کر، گنگا جی دے پاسے مر۔ حیا کر، حیا کر۔ تیرے رہبر، انہیں تیرے اسلام پہنچے۔ کئی ملک ہے نہیں جیڑھے ملک صحابہ نہ پہنچے ہوئے۔ اے دنیا منتے گئی، انہیں دے ذریعے سب کچھ اسلام۔ بݨ یار نبی دے یاراں دا، وے بݨ یار نبی دے یاراں دا، بݨ یار نبی دے یاراں دا۔ جے شک ہووی تاں چل مدینے، ویکھ سنجوگ مزاراں دا، بݨ یار نبی دے۔ اڄ وی کٹھے ستے پئے مالکا۔ نبی ڳلکی پا کے سمائی پئے ابوبکر کوں، اپݨی بغل سمائی پئے، عمر کوں سمائی پئے۔ توں اڄݨ ابوبکر دا ایمان ولا پڄی، نامرادا حیا کر۔ او تاں روضے ستا پئے، نبی دے کٹھے ستا پئے۔ بہشت بریں تساں وے، بلکہ ساݙا عقیدہ ہے لکھاں بہشتاں وی محمد دے روضے توں قربان کر ݙیسوں۔ جتھاں نبی ستا پئے، ایں جگہ دا شان بہشت کولوں اعلیٰ ہے، بل من العرش، اللہ دے عرش کولوں وی جگہ دا شان اعلیٰ ہے۔ خیر، میں مٹھا بیان کہتا، اللہ تعالیٰ تیکوں توفیق ݙیوے۔ اللہ باللہ، کدی ذکر توں وی کیتا کر مارکا۔ تے قرآن آہدے، فاذکرونی اذکرکم، توں میرا ذکر کر، اللہ آہدے میں تیرا ذکر کریساں۔ مسجد بیٹھا نہیں مارکا، اللہ تے کرے بیٹھا مارکا، ذکر بیٹھا نا۔ اللہ فرمائے، توں 1000 بندے ذکر کر، اللہ آہدے میں فرشتے سامݨے ذکر کر۔ جنہیں دی تعداد تیکوں پتہ ہی نہیں، قرآن آہدے، وما یعلم جنود ربک الا ہو۔ اللہ آہدے انہاں فرشتیاں دا میں کوں ڄاݨدا، کہیں کوں پتہ ہی نہیں، فرشتے کوں پتہ نہیں جو کتنی تعداد ہے۔ اللہ آہدے انہاں بے شمار تعداد در توں اتھی دنیا تے ٻہہ تے مسجد وچ ٻہہ کے 1000 بندہ میرا ذکر نہیں، اللہ آہدے میں انہیں فرشتے سامݨے تیرا ذکر کرنا۔ کتنا خوش نصیب ہے بندہ۔ بس وی ٹائم تھی ڳئے، ڳالھیں تاں ڈھیر سارے رہ ڳئے۔ دعا کرے نا، اللہ عمل توفیق عطا فرماوے۔ جنہاں سݨتا پڑھ گھنوں۔ وآخر دعوانا۔